مروچی ما گپ کنیں لبزانک ءِ یک مزنیں تہرے در کسہی لبزانک بزاں نان فکشن ءِ بابت ءَ۔ اے ویڈیو ءِ مول ءُ مراد بلوچی زبان ءِ نودربراں در کسہی لبزانک ءِ بابت ءَ لہتے بنکی سرپدیانی دئیگ انت۔ لبزانک دو مزنیں تہر ءَ نویسگ بی، ردانک ءُ شعر ءِ دروشم ءَ۔ ردانک پدا دو بہر ءَ بہر بی، کسہی لبزانک بزاں فکشن ءُ در کسہی لبزانک بزاں نان فکشن۔ نان فکشن ءِ پدا دو بہراں، یکے زانشتی ءُ یکے ساچشتی۔ ما جہد کتہ کہ در کسہی لبزانک ءِ دوئیں تہر، زانشتی ءُ ساچشتی، دوئینانی بابت ءَ گوں گونڈگیری ءَ گپ بکنیں۔ لبزانک درشان ءِ وسیلہ انت۔ ہیال ءُ پگر، جوزگ ءُ مارشت کہ گوں لبزاں نویسگ باں، لبزانک گوشگ باں۔ لبزانک بنی آدم ءِ چاگرد ءِ سرگرمی یے کہ ایشی ءِ وسیلہ ءَ زندگی ءَ، چاگرد ءَ، وتی دود ءُ رہبنداں یا وتی ذات ءَ زانگ ءِ جہد کنت۔ لبزانکی درشان یا اظہار ءِ دو مزنیں پڑ انت، شعر ءُ ردانک۔ ردانک ءِ پدا دو مزنیں پڑ ءَ بہر بی، کسہی لبزانک بزاں فکشن ءُ در کسہی لبزانک بزاں نان فکشن۔ کسہی لبزانک نویسگ ءِ وہدا نبشتہ کار یک ہیالی دنیایے ساچی، در کسہی لبزانک یا نان فکشن ءِ نویسگ ءِ وہدا نبشتہ کار راستی، گواچنی مردم، گواچنی واقعہ، گواچنی ہیال ءُ تجربہانی بابت ءَ نبشتہ کن۔ نان فکشن ءِ مول ءُ مراد زانت ءُ سرپدی دئیگ، ہیال ءُ لیکہانی گیش ءُ گیوار کنگ یا زندگی ءِ راستیں تجربہانی بابت ءَ چار ءُ تپاس کنگ انت۔ در کسہی لبزانک دو بہر ءَ بہر کنگ بی، یکے زانشتی بزاں اکیڈمک در کسہی لبزانک ءُ دومی ساچشتی بزاں تخلیقی در کسہی لبزانک گوشگ بی۔ زانشتی نان فکشن ہما کتاب یا نبشتانک انت کہ آ سائنسی، سیاسی، فلسفہی، دینی، نفسیاتی، چاگردی یا زندگی ءِ کجام زانشتی تک ءُ پہنات ءِ بابت ءَ انت۔ اے وڑیں کتاب یا نبشتانکانی نویسگ ءَ نبشتہ کار گوں تچک ءُ راستیں زبانی ءَ، ساپ ءُ سادگیں وڑی ءَ، گوں گیش ءُ گیوار ءَ، گوں ہما زانشت ءَ بندوکیں گالبنداں کارمرز کنان ءَ ہر گپ ءَ نویسان بی۔ ویلیم زنسر ءِ گوشگ انت کہ در کسہی لبزانک ءَ نبشتہ ءِ وہدا گیش ءُ گیوار، سادگی ءُ تچکی ءُ راستی بنیادی جز ءُ بہراں۔ ساچشتی نان فکشن سفرنامہ، زندنامہ، رپورتاج نویسی، نمدی نویسی، ڈائری نویسی ءِ وڑیں ازماں گوشاں۔ اے وڑیں ازمی تہر گوں راستی ءَ بندوک باں، بلے ماں ایشاں وتی جوزگ ءُ مارشتاں ہوار کنگ ءُ درشان دابی ءَ گوں نبشتہ کنگ ءِ گنجائش بی۔ فلیٹ لوپیٹ ءِ گوشگ انت کہ نبشتہ کار گوں مانا ساچیں رد ءُ بندی ءَ گپ ءُ احوالاں رد ءُ بند دات کن، بلے اچ وتا واقعہ ءُ کارست ساچت نہ کن۔ چہ ایشی ءَ ماں در کسہی لبزانک ءَ راستی ءُ درشان ءِ ہمسنگی یے جوڑ بی ءُ اے ساچشتی نان فکشن گوشگ بی۔ نان فکشن ءِ مول ءُ مراد یا ارزشت چاگرد ءَ نپ ءُ سیت دئیگ انت۔ پولکارانی گوشگ انت کہ در کسہی لبزانک پہ چاگرد ءَ بازیں وڑا نپ انت۔ وانگجاہاں وانگی کتاب ءُ پولکاری کتابانی وسیلہ ءَ وانگ ءُ زانگ داں، احوالکاری نبشتانکانی وسیلہ ءَ مہلوک ءَ سرپدی داں، زندنامہی ءُ راجدپتری نبشتانکانی وسیلہ ءَ راجدپتر ءَ نبشتہ کن، ذاتی یادداشت ءِ وسیلہ ءَ پگری چار ءُ تپاس ءِ راہ ءُ در جوڑ کن۔ نان فکشن گوں چاگرد ءُ زندگی ءِ راستیں جیڑہاں بندوک انت، پمیشکا اے مردمانی زانت ءُ سرپدی ءِ سرا مزنیں اثرے یلہ دنت۔ در کسہی لبزانک ءِ تہر اے وڑا انت۔ بیانیہ در کسہی لبزانک، بزاں نیریٹیو نان فکشن۔ بیانیہ نان فکشن گیشتر ساچشتی نان فکشن گوشگ بی کہ ماں ایشی ءِ تہا راستیں واقعہ چو کسہ ءِ وڑا بیان کنگ ءُ یک حسابی ءَ چاگرد چو کسہ ءِ وڑا بی۔ بیانیہ نان فکشن ءَ زندنامہ، وتی نویستگیں یا دگری ءِ نویستگیں، سفرنامہ، رپورتاج، یادداشت ءُ اے دگہ ساچشتی نان فکشن چوشکہ چہرانک بزاں خاکہ، ریزمانک بزاں انشائیہ ءُ نمدی نویسی ءِ وڑیں تہر نویسگ باں۔ بلوچی ءَ سفرنامہ ءِ سرا کمے باز کار بوتگ۔ منیر احمد بادینی ءِ آگہیں چمانی واب، غنی پرواز ءِ وابانی دوار ءُ مریم سلیمان ءِ بیا نوکیں راہے شوہاز کنی ءِ نام گرگ کرزاں کہ آہاں وتی درملکانی سفر ءِ باروا وتی مارشت نویستگاں۔ بلوچی ءَ بازیں زندنامہ نویسگ نہ بوتگ، بلے منیر احمد بادینی ءِ زندگانی نامگ ءُ عبداللہ جان جمالدینی ءِ زندگی نامگ ءُ غنی پرواز ءِ یاتانی دریا چول جنت، اے پڑ ءَ بنکی کار زانگ باں۔ نمدی نویسی ءِ تہر ءَ سید ہاشمی ءِ سید نمدی ءُ صبا دشتیاری ءِ نمدیانی دروت اے پڑ ءَ جوانیں کاراں۔ بلوچی لبزانک ءَ رپورتاج، یادداشت، چہرانک ءُ ریزمانک بزاں انشائیہ ءِ پڑ ءَ دلجمیں کار نہ بوتہ۔ ادا اے گپ ءِ زانگ المی انت کہ وتی نبشتانک یا کتاب ءَ نبشتہ کار وتی جوزگ ءُ مارشتاں ہوار کن، بیان ہم چو کسہانی وڑا کن، بلے چشیں گپ نہ جنت کہ راستی ءَ ڈن بہ باں یا نان فکشن ءَ ہیالی گپ جنگ نہ بی۔ در کسہی لبزانک ءِ دومی تہر ایکسپوزیٹری نان فکشن انت، بزاں گیش ءُ گیواری در کسہی لبزانک انت۔ گیش ءُ گیواری در کسہی لبزانک ءِ مول ءُ مراد پدریں، منطقی ءُ پہ رہبند زانت ءُ زانشت ءَ بیان کنگ انت۔ ماں اے رہبند ءَ نویستگیں کتاباں اسکولی کتاب، انسائیکلوپیڈیا، سائنسی نبشتانک، دینی کتاب، سرشونی کتاب بزاں ریفرنسز بک ءُ رہشونی ءِ ہاتر نویستگیں کتاب ہوار انت۔ بلوچی انگت ءَ انسائیکلوپیڈیا ءِ پڑ ءَ کار نہ بوتہ۔ سرشونی کتاب بزاں ریفرنسز بک صبا دشتیاری ءِ بلوچی زبان ءُ لبزانک سئے جلد ءَ چاپ بوتہ کہ سکیں شریں کارے زانگ بیت۔ اسکولاں بلوچی وانینگ نہ بیت، بلے یعقوب عامل ءِ چکار ءُ گپور شاد ءِ شہدیں بلوچی انچیں کتاب انت کہ اے پڑ ءَ بنکی کتاب گوشگ بوت کن انت۔ زنسر ءِ گوشگ انت کہ ماں اے وڑیں نبشتانک یا کتاباں ذاتی ہیال ءُ لیکہ یکگور کنگی، گوں معروضی ءُ پدریں رنگے ءَ وتی گپ دیم آرگی انت۔ در کسہی لبزانک ءِ سیمی تہر دلیلی انت، بزاں آرگومنٹیٹو نان فکشن انت۔ دلیلی در کسہی لبزانک یا نان فکشن ءِ مول ءُ مراد وانوک ءِ پگر ءُ ہیال یا آئی ءِ رویہ ءَ بدلی آرگ ءِ جہد کنگ انت۔ ماں ایشی ءَ تاک ءُ روتاکانی شونکاری تران، گشتانک، سیاسی نبشتانک، نگدی نبشتانک، پولکاری نبشتانک ءُ اے دگہ دلیلی نبشتانک ہوار انت۔ لوپیٹ ءِ گوشگ انت کہ ماں اے تہر ءَ منطقی دلیل ءُ ثبوت ہم اے وڑ ءَ آرگ بہ بنت کہ وانوک ءَ آہانی رسانک یا ابلاغ بہ بیت۔ ماں اے تہر ءَ ہم چہ راستی ءَ ڈن ہچ گپ جنگی نہ انت۔ در کسہی لبزانک یا نان فکشن ہما نبشتانک انت کہ راست بہ باں یا راستی ءَ ہمگرنچ بہ باں۔ نان فکشن یک شاہگانیں پڑے ءُ ماں ایشی ءَ بازیں رنگے نبشتانک نویسگ بوت کنت۔ چاگرد ءِ یا زانشت ءِ ہمک بہر ءِ حساب ءَ ایشی ءِ رہبند انت، گالبند انت ءُ ہمک پڑ ءِ زانشت ءِ ردا ایشی ءِ مول ءُ مراد بدل باں، بلے یک چیزے کہ بدل نہ بیت، آ نبشتہ کار ءِ ہر گپ یا بنگپ ءَ گوں راستی ءُ تچکی ءَ گوں ذمہ واری ءَ دیما آرگ انت۔ نبشتہ کارانی ہواری ءَ پہ نودربراں، پہ وانوکاں در کسہی لبزانک ءِ تہرانی زانگ المی انت ءُ پہ چاگردی شعور، پہ لبزانک ءُ پہ وانگ ءُ زانگ ءِ ہاترا در کسہی لبزانک یا نان فکشن ءِ وانگ المی انت۔ بلوچی در کسہی لبزانک ءِ پڑ ءَ بلوچی زبان، دود ءُ ربیدگ ءُ بلوچی لبزانک ءِ بابت ءَ چہ بندات ءَ نبشتہ کنگ بوتہ۔ اے درگت ءَ بنداتی تاک ءُ تاکبنداں بلوچ ءِ تاریخ، دود ءُ ربیدگ ءُ بلوچی زبان ءِ بابت ءَ نبشتانک نبشتہ کتگ انت۔ بنداتی زمانگ ءِ لہتے نبشتانک بلوچی اکیڈمی نیمگ ءَ نزآرگ ءُ چاپ کنگ بوتہ کہ آہانی تہا گچین نبشتانک صورت خان مری ءِ کہ 1969 ءَ چاپ بوتہ، چہ ایشاں ابید بلوچی زبان ءِ عاقبت کہ صبا دشتیاری ءِ کتابیں، بلوچی زبان ءُ ادب کہ اسیر عبدالقادر شاہوانی ءِ رد ءُ بند داتگیں کتابیں، ہمے وڑا نوکیں بلوچی ردانک ءِ سفر طاہر حکیم بلوچ ءِ رد ءُ بند داتگیں کتابیں ءُ بلوچ دین ءُ مذہب کہ جان محمد دشتی ءِ راجدپتری کتابے، در کسہی نبشتانک نویسی ءِ پڑ ءَ گچینی کتابانی نام۔ انچو کہ ما گوشتگ ات، در کسہی لبزانک مزنیں پڑے۔ ایشی بازیں تک ءُ پہناتاں، ایشی سرا باز وڑا گپ جنگ بوت کن۔ ما جہد کتا کہ پہ نودربراں در کسہی لبزانک ءِ بابت ءَ بنکی گپاں دیما بیاریں۔ بلوچی در کسہی لبزانک یا نان فکشن ءِ پڑا بازیں پڑاں نویسگ بوتا کہ آہانی بابت ءَ ما وتی آؤکیں ویڈیواں یک یکا گپ جنان بئیں۔ گوں ہمے گپاں منا شرف شاد ءَ اجازت بدی۔ پدا شمئے دیما حاضر بئیں گوں ہمے وڑیں مراگشیا۔ بلوچی plate form YouTube channel.